Должна перекручивать. يا عمار، يا عمار، ماذا تفعل يا عمار؟ تولع les hommes انت سيزار. نهاركم زين. اليوم راح نطلعكم الجبال القوقاز، اعلى قمة جبلية ثلجيه هنا، فيها 2200 متر، اللي داروا لها كما يقولوا téléphérique comme un accès باش الشعب يوصل، يعني يطلع ويستجمم، وفي نفس الوقت هو استثمار تخلص، لانه الصعود يكون حوالي 50 اورو للشخص. انا كي نشوف الجبل نفكر الجزائر، تعطيني واحد nostalgie هكذا. وتجي هنا la caisse، عندك ال schéma، نطلعوا من هنا jusqu'à 2200 متر، و à chaque point كاين مغامرات تحب ديرهم، des aventures تحب. Voilà، دوك نعطيكم لكم هنا par exemple. المهم انا expliquer لك كلش كي تدخل داخله في ال service. Bien sûr في هذه انا يعجبوني رواسه، كلش مستف مكتف، كلش bien détaillé. Voilà، ابقاو معنا. شرينا ال billet ونروحو لل téléphérique لصعود الجبال، حوالي كما قلت لكم 2200 متر. On va faire des aventures là-bas et tout. جمال راهو موجود partout حولي. انا نحب الجمال، الاماكن، الطبيعه، الناس. Voilà، عندك les cabines، نحكمو حنا كابين ونطلعو. يا بسم الله، هيا la famille، asseyez-vous. Voilà، على المباشر رانا طالعين في التليفريك. شوفوا الأجواء، ما شاء الله، ما شاء الله، ما شاء الله. شوفوا هنا دايرين hôtel، Novotel، l'esprit d'investissement. Voilà، هذه la station الاولى، تقدر تحبس هنا. كاين كيما قلت لكم des aventures تقدر ديرهم ولا تكمل الفوق. Chaque station y a des événements، y a des aventures، مغامرات تحب ديرهم، العاب pour les enfants، pour les familles. تحب تقعد هنا في l'hôtel، مرحبا بك. حنا في la station الاولى، لازم نبدلو deuxième station باش نكملو طلعه الفوق. شوفوا الدنيا، ناس سعيده، ناس نظيفه، يلعبوا، يستجموا، استجمام، الراحة والاستجمام. واحد مع ولادو، واحد مع la petite famille تاعو، مع la famille. Essentiel جيب عيلتك واستجم في اعلى نقطة في السوتشي. Voilà، هيا مدام، هيا. حياة حلوة. Я не с колонки. باش تبدل station، نفس الحكاية، تفوت على accès. حياة حلوة يا راجل، عيش اللحظة كما يقول الرواسة، здесь и сейчас. И покататься на лыжах в Руслане. Wi-Fi нормальный. В Питере научимся, съездим там, в Ленобласти. Изложился. محطة رقم 2، زدنا هبطنا ونزيدو نكملو. هذه مازال مش أعلى قمة، نزيد نزيدو نطلعو. يا الله، بسم الله. شوف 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 شوف. Народу не было и не будет. Bien sûr matériel كل كاين spécial. مرحبا بكم بأعلى قمة جبلية في مدينة سوتشي، روسيا. شوف ديك الجمال، شوف سبحان الله، عظمة الله في خلقه، وعظمة الله في خلقه من جبال وطبيعة وثلوج، وكذلك في الإنسان اللي يقدر يبني ويهيئ الأمر هذا باش نوصلوا عن طريق تيليفيريك القمة 2200 متر فوق سطح البحر. أعطونا رأيكم في التعليقات، واش رأيكم؟ سبحان الله. في الجزائر أعلى قمة على ما أظن هي طاهات، 2900 ولا 2700 متر فوق سطح البحر. هادو هنا داروا لها تيليفيريك باش الناس تطلع وتتمتع بالتزلج والمناظر الخلابة. هذيك المدينة لتحت. كاين restaurant هنا، تحب تطلع لفوق تشوف. سبحان الله في خلقه، ربي خلق الجبال، الأنهار، الوديان، بحار، وخلق أكبر معجزة هو الإنسان. الإنسان هذا استغل الأمور، شوف واش يخدم باش الإنسان الآخر يستمتع ويشوف طبيعة تاع الخالق ويشم هواء مختلف على الهواء اللي تحت، مناظر خلابة، يشوف عظمة الخالق من زاوية أخرى. ايش راح نقول لكم؟ تمتعوا برك، شوفوا برك، شوفوا كل واحد حاكم سابعه، اللي يتزلج يتزلج، اللي جاي ياكل ياكل، واللي جاي يتمشى يتمشى، وجايب ولادو فاميلتو. واحد ما يقيس واحد، واحد ما يسب واحد، واحد ما يظلم واحد. عيش حياتك. شوف جبال جرجرة اللي هي في سوتشي. Bien sûr ما نساوش كاين مرفق طبي، كاش واحد par exemple يصرا des blessures ولا منا يقدر يلجا للطبيب. Voilà, tout est calculé, bien organisé, bien sélectionné, bien construit, bien éduqué. هذا c'est pour les gens. كيعود عندك شعب متربي Мы только сверху спускаем. يسهل دير له عفسه كي عفسه. كيعود الشعب ماشي متربي للاسف وتبني له جنه في الارض، سيطغو فسادا فيفسد على نفسه وعلى الاخرين. فهذه هي. شيء جميل وال mood very good، الحمد لله، وهذه نعمة من عند ربي. أتمنى لكم نفس الشيء. ديروا نية في قلوبكم، حبوا بعضاكم، ديروا الخير، خدموا، توكلوا على ربي، ربي إن الله يرزق من يشاء. اللي يتعب يلقى خوتي، اللي يتعب يلقى، وكاين اللي يتعب وما يلقاش aussi، وفيها حكمة، وفيها حكمة، ولكن غالبا اللي يتعب يلقى. هذه هي. تأملوا معنا المناظر الخلابة الجميلة. الله عليك رواحكم وشربوا الشاي الدافئ والساخن والعطر. السلام عليكم.